السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله بالخير جميعا. هذه القصيدة عبارة عن نصيحة، ولن ناصح أحسن من المنصوحين، بس عاد نبغى نقول الشاعر بالله. يلا الليلة بذكرك نستعين، يا مخارج من تاويل السنين، رب من فضله يزيد الشاكرين، وعد له من حسود ولا بخيل. قال في كتابه نزيد اللي شكر، وش ياخذ عاد مخيط من بحر، لو كل الخلق من جن وبشر، يسألون جاد ما خيره قليل. نحمد الخلاق في ليل وقسى، كل مصبح صبح ولا مسا مسا، كود ساعة غرنا فيها النسا، والنسا ما هو علينا مستحيل. كم نسينا من حقوق ومن علوم، لو صلينا ولو إنا نصوم، مر برحمتك يا الرب الرحوم، في نهار يصبح العاصي ذليل. عاصي يعصى الإله اللي خلق، خالق الإنسان خلق من علق، ما عن الله ما عن الله بالدرك، لو طرفة عين في غدرات الليل. كم من تارك حقوق الوالدين، والنظر فيهم نظر في نصف عين، فاقد الرحمة غدا قلب متين، لا جميل فيك يا ناس الجميل. كم من تارك لجاره وقرباه، وكم من يسعى في تشكيل العصا، قل من ربه وخلق الله حياه، كم نشاهد من موشين الفتيل. كل ما شفنا الشرارة شبها، ليل يتعب طبنا في طبها، كان الله فوق راسه صبها، ليل ما يقدر يحط ولا يشيل. ضيع ايامه بكثر البلبله، هرج ياتي به وهرج ينقله، يحسب انه لم كل المرجله، ما درى انه خاسر ما له مثيل. ما درى اللي يعمل راجع عليه، من غرس غرسه جناها بيديه، كل ما قدم له بده يلتقيه، في كتابه ينكتب كل الحصيل. في كتاب من قرابه يستجير، ما يضيع لا كبير ولا صغير، كل ما سويت من شر وخير، ينكشف في يوم ما مثله طويل. انتبه اللي تمادى في الفتن، ربنا ناهيك في شرع وسنن، لو قتلت اهون من الفتنة وعن، انشد اهل العلم تلقى لك دليل. الفتن بسبابها راحوا شعوب، والسبايب حاسد ولا كذوب، الله اكبر يا كبيرة الذنوب، عند من خلص عميلا من عميل. يا فهيم كان ودك بهناك، لا تعرض شيء مكفي ما عناك، كود هرج الحق خله من مناك، الأمانة حملها حملا ثقيل. الأمانة ما تحملها جبل، شالها الإنسان من ظلم وجهل، الأمانة ما هي بلعسة عسل، يلتحسها كل من جعت تسيل. خلها دايم وهي نصب النظر، لا تناظر زيد وتناظر عمر، كون صلب صلب صليب من الحجر، قول كلمة حق عنها لا تميل. واعرف الله ما يضيع لك تعب، لا عملت الخير ما بين العرب، كلمة بالخير خير من الذهب، في يدينا الأجود ولا البخيل. اغتنم وقتك في علم فيه خير، عادة الدنيا كما طير يطير، كل يوم تنقلب في وجه غير، ساكن فيها ويقفى كالرحيل. وانت في دنياك لا بدك ترى شيء في ذهنك لك الله ما طرى، كم سارت من علوم وكم جرى، ما لنا في دفعها قوة وحيل. واختم أقوالي بصادق ما يغور، بالنبي اللي الخلاق الشكور، كلكم صلوا معي اللي حضور، الصلاة بعشر من رب جليل. سلام. طيب الله وجهك. صح لسانك وجزاك الله خير. وإن من الشعر حكمة، وقصيدتك موعظة، وجزاك الله خير. شاعرنا القادم، شاعرنا الكبير.